خوتك الجبل. دخلين ouvrez la porte. Amenez-le. Vous n'avez pas le droit. Vous n'avez pas le droit. Si je comprends bien monsieur, vous seriez contre le fait qu'un pays envoie un autre. Au cas par cas. Qu'en serait-il du cas de l'Algérie par exemple? Le professeur veut probablement dire il y a envahisseur et envahisseur. Fahmta Ben Ali? Regarde-moi. Tout à l'heure tu as cité Drine Ben Ali. Il fait partie de votre cellule? جيتني مثل مسان ياك؟ ياه مثل مسان هذا الكوارت لازم تخلص منها. هذا السلاح وش من نوع؟ هذا قارو سلاح امريكاني. لازم نكثروا من العمليات في وسط المدينة. بوليس ميليتار افلا مسيو. هذا يروح بعيد. عرفته سي حكيم سي بن مهيدي. على بالك شكون هنا؟ شكون؟ العقيد لطفي. Ils feront donc ce qui nous paraît être le plus improbable. C'est là que nous devrions les attendre. شرفتونا، تفضلوا. العقيد لطفي قائد ولاية الخامسة في غرب الجزائر. طيارات العسكر ولي شهر كامل راهم دايرين بينا، ما بقالناش غير نقاوموهم. شي اللي ما فهمتوش واش رانا قاعدين نديرو هنا؟ هاهي بلادنا بعيدة بخمسة ثمانية 12 كيلومتر. المرأة غايبة غياب تام في هذا المجلس. ثالثة ثالثة لو كان يرزقنا ربي سبحانه وتعالى بالشهادة. قبورنا وقبور جميع الشهداء رايحين يكونوا شاهدين أنه بشار أرض جزائرية.